لاڙ پٽن تي هيلوڪن مينهن جون مستيون به وقت جي ويساهه-گهاتي کان گهٽ ناهن. پوٺوهار کان ڪجلاسر تائين، ڪڪرن جي ڪارونڀار سان وڏ ڦڙي جا واڄٽ، ڀونء ڀڄائيندا، پٽ پسائيندا، ساوڪ ۽ ڌرتي جي سينگار جا اهڃاڻ ڏيندا رهيا. پر پتو اهو به ڪونه پئجي سگهيو ته هي رمدا بادل رڃ مان رڙ جي بجاء قدرتي آفت بنجي لاڙ جي لڱن کي ٻوڙي ڇڏيندا. ٻڏي ويو لاڙ آ لالڻ، لڏي وئي دل جي ڌرتي آ. پرين سي سانورا ناهن، اکين جا ڇانورا ناهن. رڳو پاڻي پٽن تي آ، اسين رولاڪ ۽ ڀٽڪيل مسافر پنڌ ۾ آهيون. اوهان جي سار ماريو آ، ٻڌائي تو ڇو وساريو آ، ڀلا تو ڇو وساريو آ. کٿوري هوائن جي پانڌ ۾ محبوبي سوچن سان سينگاريل عطر جهڙا ادبي خط لکڻ وارا لطيف جا پارکو لفظن جا سمنڊ ۽ ادب جي اڀ جا اي چنڊ مسافر تنهنجي چندرما خيالن جي خوشبو هاڻي پروگرام سوچن جي سرهاڻ کان ڇو پرڀري ٿيندي وڃي فضائن جي سرگوشين ۾ سوڳواريون ڇو آهن واچوڙن ۾ اڏامندڙ ڪکن لاڙي لايارن جي ڇنل پوتي ۽ دلبر جي دورين ۾ ڪي معصوم لاڙ ڄائي جي واهيل لڙڪن جهڙو اهو به سچ آهي ته جڏهن لفظ ساٿ ڇڏي ويندا آهن تڏهن قلم ٽي بي جي ڪراڙي مريض جيان ڪنڌ لاڙي ڇڏيندو آهي. ڇڙواڳ هوا جمالي جي چنچل موبائل رمزن فون ۾ روح ڇٽو. کي رتو ڇاڻ ڪندڙ هرڻ جهڙا تنهنجا هٺيلا موضوع يا ته ٻوڏ جي لوڏي جي ور چڙهي ويا يا حالاتن جي هٿ چراند ريجالي ٻار جي رانديڪي جيان ٽوڙي ۽ وقت جي مٽي ۾ وڃائي ڇڏيا. ڇپر ڪپر ڇپرين، ڇڪي ۽ ڇوڙي. ٻن وڌائين ٻار ۾، ٻڏيء کي ٻوڙي، ويچاري ووڙي، هڻيو هٿ حبيب لئي. بهرحال وقت جي ٻيڙي ۽ حالتن جا دريا مسافر دلين جي سفر ۾ ڪڏهن ڪيئن ته ڪڏهن ڪيئن، پر قلم جا چپ رلين جيان سبي ڇڏڻ سٺو نٿو لڳي. ليکڪ جي ذهن کي موضوعن جي ڳولڻ جي ضرورت ناهي هوندي ۽ نه ئي لفظن جي تلاش لئه پروڙ جا پنڌ ڪرڻا پوندا آهن. زندگيء جون بهارون ڳڻڻ سان من مسافر منزلون نه بدلائيندا آهن. پيار جا پکي اس جي آکيرن تي وٺل مينهن جي نينهن ۾ اگهور ننڊ ۾ سمهڻ جا سپنا ڏسڻ جي آس نه رکندا آهن. ڳچ عرصو ڳالهيون ڪندي گذري ويو. ايف ايم نائنٽي ٽو جي محبوب ڪمپيئر بشير اوڍيجي جي غير موجودگي جو سفر، هن جي همسفر ملڻ ۽ پروگرام ۾ واپسي تائين هي چاهت ڀري چئوٻول ڪرڻ کان سواء اڌورا رهياسين ۽ اوهان به وري کنڀين جي خوشبو، مريڙي جي مرڪ، ڪاغذ جي ڪوري پني تي ويڙهي هوائن آڌار اماڻڻ واري ريت پريت وساري ويٺا ۽ ڪڏهن وري ڪوٽڙي جي قربائتي پل جو پاسو وٺي پيار جي پلي کائڻ جي خواب ۾ هن من مزارن تي رهجي ويل روح ڪڏهن بس اسٽاپ تي بيٺل مسافر لاء هڪ عجيب الميو هو. ٻن محبوب دلين جي ميلاپ واري محفل جا رنگ روح جي رلين تي قربائتي ڪور جيان چاهت سان ساهه جي سڳي جو ڳانڍاپو نظر اچي ٿو. اسان جي روح ۾ جيڪي پرين ڳالهيون رهيل آهن. ڪڏهن سي گيت ٿي آيون، ڪڏهن سي ٿيون غزل آهن. ڀلي آکاڙ جا سج تون اسان لئه ئي اماڻي ڇڏ. پرين جي برف يادن سان اسان جا پل ڍڪيل آهن. زمانو ڌن پٺيان ڊوڙيو، اسان بس گيت پئي ڳاتا. عمر ناهي اجائي وئي، سمورا پل سڦل آهن. زندگي جي سفر ۾ سڪ جي ساڙهي تي جڏهن پيار جي پلور ۾ سجايل هي سپنا چاهت جي چوڙين تي سوچن جا سڏڪا ڀريندا آهن ته اندر جو آڪاش اڌ ٿي ويندو آهي ۽ پوء وقت جي واهري جو احساس پنهنجن جي پريت ياد اچڻ لڳندي آهي. من اوجهل ٿيڻ جو احساس اندر ۾ وڍ وجهندو آهي، تڏهن دل جو درياء من جي مندر کي چڪنا چور ڪري ڇڏيندو آهي. ڪنهن جي چاهت ۾ گذاريل چار پل انهي مهل انسان لاء اذيت بڻبا آهن، جڏهن پيار ۽ پريتون دل تاريخ جا ورق اٿلائينديون آهن. من مندر جا مزاج ۽ موسمون بدلبيون رهنديون آهن پر دل تاريخ جو درياء پنهنجي موج ۽ مستي ۾ اهو سڀ ڪجهه سوچڻ ڇڏي ڏيندو آهي ۽ قلم نوڪ تي سوچ جو سمنڊ اٿلي پوندو آهي ته دل ڌرتي تي ڦٽل گاهه تي ويساهه رکي عروج جون امنگون به ڏسڻ لئه دل ڌڙڪندي رهندي آهي. ڪو مڃي نه مڃي پر هيء دل اڄ به اهو مڃي ٿي ته روح جي راتين تي پيار جا چنڊ اڀرن ٿا، من جا مزاج ڀلي ئي بدلبا رهن پر رسوايون وڇوڙن جي وڳهه ڪوٽ جهڙي مضبوطي ناهن رکنديون. جدائين جا لمحا آرڙ جي ڏينهن جيان من جي مٽي کي گرمائي ڇڏيندا آهن پر وري به جڏهن نوان نينهن سارين جي سنگهه جيان خوشبو وکيرڻ لڳندا آهن ته دل ڪتي جي ڪوهيارل مهيني جيان مرڪي پوندي آهي. وڇوڙا ۽ وڍ وسري ويندا آهن. وقت جي اهڙن حسين وهڪرن ۾ من سان گڏ دل به مرڪي پوندي آهي. ڌڪاريل ديد جا پاڇا، پکي جي سار جا منظر، رهن ٿا روح آڳر تي، اوهان جي پيار جا منظر، رهن ٿا روح آڳر تي، اوهان جي پيار جا منظر.